بچکا بیا، ماسٹر پیداکیں۔ السلام علیکم۔ بنند۔ مزمل۔ لبیک۔ اذان۔ لبیک۔ شے مرید۔ لبیک۔ تو۔ لبیک۔ عمران۔ لبیک۔ جاسم۔ لبیک۔ سمیر احمد۔ لبیک۔ نبیل۔ لبیک۔ تیمور۔ لبیک۔ مدثر۔ مدثر۔ مدثر نیتکا؟ تو پادا۔ مزمل۔ تو پادا۔ خلیفہ تو۔ شما بروئے مدثر ہر جگہ بچارے، گندے بگر تلام کنت بیارتے ہو۔ مرچی ما شمارا اسلامیات بارا وانینی و لہتیں چیز استاں، آ مارا شمارا درستاں یاد کنگیا و ای شما مدام اشاں یاد بکن وتی ذہن ءِ تہا جاگہ بدیے۔ صحیح ہے نا؟ و درستاں چہ پیسر نمبر 1، بڑوں کا ادب کرنا اچھی عادت ہے۔ صحیح نا؟ بڑوں کا ادب کرنا اچھی بات ہے۔ و دومی، علم کی روشنی پھیلاؤ۔ نمبر 3، اساتذہ کا احترام کرنا چاہیے۔ نمبر 5، جھوٹ بولنا بری بات ہے۔ جھوٹ بولنا بری بات ہے۔ نمبر 5، والدین کا احترام کرنا چاہیے۔ والدین کا احترام کرنا چاہیے۔ ٹھیک ہے نا؟ صفائی نصف ایمان ہے۔ نمبر 7، چوری کرنا گناہ ہے۔ نمبر 8، نیک بنو، نیکی پھیلاؤ۔ ایشاں مدام وتی ذہن ءِ توکا جاگہ بدیئے۔ اسکولا من نیاں، نوان ما اسکول نیاں گو۔ من نیاں گو، یلا دی، من نیاں گو، نوان اسکولا۔ یلا دی۔ یلا دی، من نیاں گو۔ یلا دی۔ نوانی نیاں اسکول، نیاں گو، نیاں گو اسکول، نوانی، نوانی نیاں گو۔ نیاں گو، نوانی۔ اچھا، صفحہ نمبر 4 شما پچ کتا؟ اچھا، دلگوش کنے۔ اللہ اکبر۔ اللہ اکبر ترجمہ ہمیش انت، اللہ سب سے بڑا ہے۔ نمبر 2، استغفر اللہ۔ استغفر اللہ ترجمہ ہمیش انت، میں اللہ تعالیٰ سے بخشش مانگتا ہوں۔ نمبر 3، جزاک اللہ خیراً۔ ایشی ترجمہ ہمیش انت، اللہ تعالیٰ آپ کو بہترین اجر عطا فرمائے۔ اشاں یاد بکنے و باندا ما شمارا اشاں ہم جست کئیں۔ شریں نا؟ من نوانی اسکولا، من یلہ دے، من نوانی اسکولا۔ من یلہ دے، من نوانی اسکولا۔ یلہ دے منا، من نیان گو اسکولا، نوانی ما اسکولا، من یلہ دے، یلہ دے منا، من نوانی اسکولا، یلہ دے۔ من یلہ دے، من نوانی اسکولا۔ یلہ دے، من نوانی اسکولا، من یلہ دے۔ پاد یلہ دے۔ نوانی ما اسکولا۔ یلہ دے۔ بیا بیٹا۔ شما بر بنند۔ تو چے نیتکی وانگا، چی است نیائے نوانے؟ نوانی۔ چے واسطہ؟ واہ۔ بیٹا، اسکول وانگ شریں چیزے، اسکول وانے تئی چم پچ باں، یک شریں ماسٹر جوڑ بے، یک شریں ٹیچر جوڑ بے، بازار توکا ترا یک عزتے بی۔ بچار، تئی پتا وانتا، یک ٹیچرے جوڑ بوتا، بازار تو چیچو عزت، چیچو ویلیو است انت۔ اگر تو مرچی موانے، بے تعلیمی بہ بے، بازار ترا عزت ہم نہ دیاں۔ تو بوان، شریں ماسٹرے جوڑ بے، یک شریں انسانے جوڑ بے، پہ وتا شر بے۔ شریں منچو؟ شر، شاباش، برو بنے۔ چمپلا کش، برو بنے۔ اچھا، اسلامیاتی کتابا بند کنے، ریاضی کتاباں دفعہ پچ کنے، ما شما لہتی ریاضی سوال دیاں، اشاں یاد کنے و باندا لکھتی بیارتی لوگا۔ اشکو؟ 85 جمع 92۔ 83 جمع 28۔ 119 جمع 35۔ اے سے سوالاں شما باندا حل کنے، بیارتی گوں منا پیش بدارتی۔ جی سر۔ سوالاں لے یاد بکنے، صحیح؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بنندے بیٹا، بنندے۔ سب جوڑ ہے؟ وش، خیریت، طبیعت وش؟ سر جی وش۔ شکر اللہ، الحمدللہ۔ سر جی بنند۔ نا سر، مہربانی۔ اسکول نام چی؟ سری بازار نظر آباد ہے سر۔ سری بازار نظر آباد۔ سری بازار نظر آباد۔ نظر آباد۔ جی ہو۔ جی سر۔ تعداد؟ 50 سر۔ 50۔ پوسٹ؟ پوسٹ دواں سر میں۔ دومی ماسٹر؟ سر، آ بیماری مرچی نیتکا۔ بیماری نیتکا؟ جی، جی۔ ترا چچو سال انت تو ادا ئے؟ من سر تقریباً 15 سال بی۔ ترا 15 سال بی تو ادا ئے؟ تئی لوگ؟ منی سر کواڑے آیاں، نینگے آ دستا۔ کواڑا ئے؟ جی ہو۔ تو جوانیں ماسٹرے ئے، تو وتی ڈیوٹی ءَ یک روچے قضا نہ کنگا ئے۔ تئی خیالا اے دومی ماسٹر بیماریں اگاں وت نیایگا ایں؟ نہ سر جی، آ وش و سلامت بوتا و اسکول ءَ مدام ڈیلی اتکا۔ آ کہ نادراہیں مرچی نیتکا، موجود نہ ایں۔ آئی وتی ڈیوٹی ہچ قضا نہ کتا۔ ترا چو من گندگا آں تو سکیں شریں ٹیچرے ئے۔ تئی روگ و آیگا اے تکلیفیاں ہم من تئیگا گندگا آں کہ اے پلکانی توکا تو مان دیئے، تو اے طالباں وانینگا ئے، منا تو سک دوست بوگا ئے۔ اگاں آ روچا نہنگ آپ بکن، من زانی گونڈواں منی وانینگ نہ بی، تو ہوں اودا بزگ بے۔ تو وش و راضی بے، اگاں تئی پوسٹا ما کواڑے جندے توکا بکیں۔ سر، من سک وش آں، وش و راضی آں کہ من وتی لوگے توکا ببیں و وتی اسکول ڈیوٹی بدیں۔ اے سکیں وشیں گپے۔ تو پریشان مبو۔ اودا پوسٹ کواڑا ہالی کنا۔ سر، سدیر نامیں ماسٹرے ہستے، یہ پوسٹ ہالی گیں، آ دگہ جاگہ ٹرانسفر بوتا۔ بس صحیح، تو پکا لگتگے۔ تو باندا صبح سرا بیا ہمودا دپترا، تو وتی آرڈراں ببر۔ سر و چم سر، ما انشاءاللہ باندا صبح سرا کایاں شمے دپترا، ما شمے گونا ملاقات کناں۔ انشاءاللہ اللہ وشی زندگی سلامتی بیاریت۔ زبردست۔ منت وار سر جی۔ بیٹا تو پادا دوئے پاڑا بان۔ اے دن دونا، دو دن چار، تین دن چھ، چار دنی آٹھ، پنج دنی 10۔ بنند بیٹا تو۔ بیٹا تو پادا سبق کا بان۔ میرے خدا، میرے خدا، تو ہے بڑا، سب سے بڑا، تو نے مجھے پیدا کیا، تو نے مجھے سب بس بیٹا بنند۔ زبردست، شاباش، ویل ڈن۔ تئی ماشاءاللہ گونڈو ہوں زبردست آں۔ تئی جند ہوں ماشاءاللہ قابل احترام ایں، تو زبردست ایں، زبردستیں ٹیچرے ئے۔ تھینک یو سر، شکریہ۔ دگہ؟ سلامتی سر جی، مہربانی۔ باندا گڑا بیا دفتر شریں۔ انشاءاللہ سر جی، باندا صبح سر کاں انشاءاللہ۔ والسلام۔ اچھا، باندا وتی اسکول ٹائم سرا بیائے اور وتی ہوم ورک ہم بکنے اور سبق وتی یاد بکنے شریا۔ اوکے، ہمیں سوال کہ ما شما بورڈ سرا لکھارینتگاں ریاضی ءِ، ایشانی ہم حساب کتاب وتی بکنے۔ صحیح نا؟ اچھا، ٹائم گوستا 10 منٹ زیادہ مرچی۔ خیر مشکل نہیں۔ کل پہ گھنٹی بجاں چھٹی کنے۔ باندا وتی وانگا سرا ٹائم بیائے، صحیح؟